احنا بس بدنا نتعالج، بس بدنا دواء ونتعالج، ما بدنا ناكل، ما مش عايزين ولا الاكل ولا كرتونه التموين، ما عايزينه، ان احنا بس بدنا نتعالج. يا رب. هاي التحاميل لتهدئه الوجع، هذا المخدر، هذا دواء للاعصاب، هذا اللي عم اقول لك حقه $36. لك وين هو؟ عند ما وصلت عند باب السياره كان طالع الانفجار الثاني، خلعت بوجهي هون، جرحت اجري، ما في شيء 4-5 ايام صار عندي عوارض، صار عندي مثل ارتخاء بالاجرين. ايه ساعتها صارت اهل الخير، من هذا $100 من هذا $50، يعني من قرايبيني والمعارف اللي لقلنا، فتنا عملنا اول عمليه وثاني عمليه، بس برضو بعد عندي عمليات لحد هلا. ما خلينا وزير صحه، ما خلينا وزير شؤون اجتماعيه، صار لي 3 سنين قاعد، 3 سنين ما عادش فيني سيطر على اولادي. 218 personnes sont mortes lors de l'explosion du port de Beyrouth, tandis que 7000 autres ont été blessées. Aujourd'hui, ce sont plus de 150 personnes qui vivent avec un handicap permanent, un chiffre largement sous-estimé en l'absence d'une base de données fiable et unifiée. L'indifférence de la classe politique, l'impunité, le sentiment d'humiliation les suivent au quotidien. Lara avait 40 ans lors de l'explosion. Frappée à la tête, elle n'est pas soignée à temps et son cerveau est désoxygéné durant quelques minutes. Elle entre dans un coma végétatif, dont elle ne sortira jamais. Sa mère poursuit le combat et refuse d'abandonner sa fille, envers et contre tout. لما وصل لوقت انه قطعوا الامل منا، قالوا لنا خلص عنا ما بقى في الا ميديكال بروسيجرز، بدك تاخديه على محل تاني لانه ما بقى في ما بقى عندها حكمه، يعني بدها تقعد بمستشفى. بلشنا وين بتحطوها ماما، وين بتحطوها؟ قالوا لي بحنس. قلت لهم بحنس اوكي، قالوا لي بس بحنس الوزارة ما بتغطي. طبعا المبلغ الأساسي والكبير هو على كتافنا، يعني صرت لوقت هلا إنه ما عم بقدر كفي العلاج، يعني ما فيني، إنه مصاريف رهيبة، سعر رهيب، والمستشفى ساكتين لأنه عارفين إنه وزارة الصحة ما رح تساعد، رأفة بالمرضى، رأفة فيي. إنه حبيبي حبيبي يا مامي، حبيبي انت، او بدي اشحد وبيع تيابي، ما رح اقصر، لانه انا طالما بنتي بعدها على عم تتنفس، طالما انا لازم اعطيها الحياه غصب عنهم كلهم، لانه كلهم ما حدا، ما بعرف، يمكن ما عنده اولاد، يمكن ما بحسوا بالولد، ما بقدر اعرف انه كيف تحجرت قلوبهم. يعني انا بنتي كيس من هالكيسز، هوديك اللي مات خلص، قهره زعله كذا مات، بس هيدي قدام عيوني لا ميتة ولا طيبة. Promulguée en 2020, la loi 196 garantit aux blessés et handicapés une couverture complète provenant de la sécurité sociale. Elle restera lettre morte en l'absence de budget et de suivi sérieux de la part des autorités. وقت الانفجار وزارة الصحة غطت كل اللي انصابوا مع الشهداء، كلنا على الأرض. لهلا اللي عم نعرف فيه، اللي بنقدر نعرف فيه نحن من الجرحى اللي عنده مستشفى، عم نساعد قدر ضمن إمكانيات وزارة الصحة قد ايه بيسمح لي القانون غطي، عم غطي. ميزانية وزارة الصحة كانت $330 مليون، صارت 20 مليون. يعني شو بتقدر تعمل بال 20 مليون؟ لازم ينعمل صندوق لمتضرري انفجار بيروت لمتابعة علاجهم. بعد الانفجار صدر بلبنان مرسوق قانون لإنصاف ضحايا وشهداء الانفجار، ولكن من ميل تاني الجرحى واللي صار عندهم إعاقة مستجدة ودائمة ما كان في هيداك الانصاف لإلهم، فأحالهم إلى القانون 220 القائم بلبنان اللي يعنى بحقوق الأشخاص المعوقين بشكل عام، وبالتالي هو قانون غير مطبق فعليا من سنة 2000 لغاية اليوم، وبالتالي هني أحولوا لمكان كمان تم تهميشهم مثل بقية الأشخاص المعوقين بلبنان بشكل عام. Aujourd'hui encore, tous se rappellent du 4 août. Des rues détruites, dans lesquelles déambulaient les victimes couvertes de sang, des scènes de cauchemars dans les hôpitaux,
et un bilan humain qui ne cessait de grimper. Surtout, un traumatisme partagé par tous ceux qui ont vécu la catastrophe. Myrna a perdu la vue de son œil droit durant l'explosion, tandis que des bouts de verre sont jusqu'à aujourd'hui coincés à l'intérieur de son bras droit. نحنا كل يوم عم نموت. وقفت هيك قلت لها لأمي، قلت لها أنا يا ريتني بأربع آب متت ولا أنا عم بعيش كل هالأشياء، لأنه الوجع أنا اللي عم بعيشه ما حدا تاني. كل واحد منا جريح عم بعيش وجع، وبقول لك كل واحد منا جريح يمكن قال يا ريت متت، بس إيه نحنا كجرحى قليل عم بينحكى فيهم. 3 ans après l'explosion du port, Beyrouth reste une ville meurtrie, aux blessures béantes qui n'ont toujours pas commencé à cicatriser.